السلام عليكم ورحمة الله. مرحبا بكم في هذا الفيديو الجديد من فيديوهات صحيح يعني إنشاءات عالم مباشر على قناة البيضاوي للمعرفة والعلم. دونك اليوم غادي نشوفوا واحد البرودكسيون اللي صيفط علينا واحد من زميل من الزملاء ديالكم، واحد السوجي اللي هو كيهضر على لا فيولونس. داكوغ، دونك لا فيولونس بور ريغلي دي بروبليم. داكوغ، دونك هذا السوجي، دونك هذا لو سوجي سيغمون راه تحط في شي واحد من الجهويات القدام. دونك كما العاده، كما جرت العاده، غادي نقول لكم ما تنساوش تهبطوا لا ديسكريبسيون، غادي تمشيو تلقاو ليان ديال لو سيت ويب اللي غادي تدخلوا، غادي تلقاو فيه هاد لا فيديو بلس بزاف ديال لي فيديو اللي صححناهم مباشره، زائد فيديوهات اللي كنت درتهم مباشره يعني اللي درتهم على القناه واللي غتستافدوا منهم بزاف بزاف. وما تنساوش تبارطاجيو مع الاصدقاء ديالكم. ونرجعوا نشوفوا لي كريتير ديال لا كوريكسيون. اول حاجه خصني نشوف، اول حاجه غادي نشوفها هي باردون، دونك ماشي هنايا. دونك اول حاجه غادي نشوفها هنايا سي لا فورم. لا فورم كتبان لي لانتروداكسيون الفوق معزوله بوحدها، كيبان لي لو ديفلوبمون ها هو الوسط، يعني العرض ها هو مزيان مفروق بواحد السطر على لانتروداكسيون. دونك هذه حاجه مهمه. وكتبان لي هنايا لا كونكلوزيون حتى هي كذلك، دونك فهي مفروقه على العرض بواحد السطير. دونك نحاولوا ندخلوا نشوفوا دابا لو كونتوني. بالنسبه لو كونتوني هنا يعني actuellement on aborde très souvent un sujet qui occupe les esprits, donc qui occupe les esprits. خصني ندير تما virgule. Il s'agit des personnes qui recourent à la violence pour régler leurs problèmes. يعني دونك هذا يعني لي هنايا ان هذا الموضوع هو الناس اللي كيمشيو لا فيولونس ولا كيلتجئوا لا فيولونس باش يفكوا المشاكل ديالهم. C'est une question qui crée un vrai problème. C'est une question qui crée un vrai problème, ماشي un vrai problème, virgule, puisque certains gens estiment que ce comportement est juste, tandis que d'autres jugent le contraire. Alors, qu'en est-il de ce sujet? Donc, à part la question, الأخرانية، دونك لا كيسيون بعدا أول حاجة علاش كتبتيها باللون خضر. دونك خصني نكتب بلا ميم كولور، غادي نخلي لا كيسيون ديالي مكتوبة بلا ميم كولور. وكنشوف ان حتى دوك لي ليان لوجيك كاين اللي كيكتبهم بالوان مغايره، لا راه ما كنكتبوش في البرودكسيون بالوان مغايره، كنخلي بنفس اللون، يعني كنكتب بلون موحد اللي هو مثلا الزرق ولا الكحل. دونك لا برودكسيون هنايا، لا برودكسيون écrite elle est très très bien faite، مديوره مزيان très bien كما قلت لكم. ابار سؤال اللي شويه نقدر ندير alors lequel des clans est le plus raisonnable مثلا، يعني شكون في هاد لي كلون ولا في هاد الناس هادو اللي عنده يعني اللي عنده الحق. سينون راه لانتروداكسيون راها مزيانه بزاف ممتازه. Selon mon humble opinion, j'ai la totale certitude et confirmation pour dire que les personnes qui sont contre ce comportement ont raison, car il suffit seulement de réfléchir un peu de temps pour se rendre compte que cette idée est totalement juste. Bon, هنايا عندك واحد التناقض هنايا. Selon mon humble opinion، يعني على حسب الرأي المتواضع ديالي، j'ai la totale certitude et confirmation pour dire que les personnes qui sont contre ce comportement، يعني الناس اللي ضد هذا الكومبورتمون اللي هضرتي عليه في الاول، يعني اللي كيفضلوا ان المشاكل ما يتحلوش بلا فيولونس. داكوغ، دونك انت كتهضر على هادو ils ont raison، علاش عندهم الحق؟ car il suffit seulement de réfléchir un peu de temps pour se rendre compte que cette idée est totalement ماشي juste، totalement injuste، ان هذيك الفكره انها injuste غير صحيحه، مادام انك انت متفق مع الناس اللي ضد هذيك الفكره متفقين. دونك ماشي juste، injuste. Donc d'abord on peut souligner que la violence ne peut pas nous arriver à trouver des bonnes solutions. D'abord, on peut souligner que la violence ne peut pas nous arriver à trouver
ne peut pas nous aider مثلا ما تقدرش تعاوننا nous aider à trouver de bonnes solutions. À ce premier argument s'ajoute un autre qui n'est pas moins convaincant. D'accord. نكتب كما قلت بلون واحد شنو هو هذا l'argument اللي هو il n'est pas moins convaincant. La violence est la solution des lâches et des personnes faibles et stupides qui ne peuvent pas réfléchir et penser bien. D'accord. Enfin, le troisième argument, on ne peut pas traiter ce sujet sans avancer que notre religion refuse la violence et nous invite à engager la paix dans nos relations. D'accord, très bien. Donc, مزيان عنده 3 ديال les arguments مزيانين ما عندي ما نقول la production écrite مزيانه ما كاينينش des erreurs donc les erreurs ناقصين bon voir ما كاينينش كاع sauf quelques-unes que j'ai mentionnées وربما يكونوا شي وحدين ما رديت لهمش البال ولكن سميتو la production elle est bonne. نمشيو نشوفوا la conclusion شنو فيها. Finalement, malgré toutes ces raisons qui sont précédées, nulle personne peut nier, je voudrais dire nul ne peut nier, ou la personne ne peut nier, d'accord? Ou là ne peut trancher. Mais si nulle personne, ما جاياش نسمع ليا nul, il y a personne. Nul ne peut, يعني nul ندير la négation, nul ne peut trancher la vérité absolue à ce sujet, ou là personne ne peut trancher la vérité absolue à ce sujet. Donc هنايا la production écrite elle est bonne مزيانه في l'écriture ديالها les erreurs ناقص ما كاينينش بزاف voir d'accord. C'est bon, donc à part هذيك l'introduction دابا فاش قرينا سميتو انك عطيتي انك كتبتي بلو بلون سامبل داكوغ انت كتبتي بلو بلون سامبل مزيان ما كاين حتى شي مشكل ولكن هنايا فاش كنجيو لانتروداكسيون راه tu as annoncé انك غتكتب بلو بلون ديالكتيك. انا الصراحه كنت كنتسنى انك تكتب بلو بلون ديالكتيك علاش حيت راه هضرتي على لي بيرسون كي سون كونتر و لي بيرسون كي سون بور. D'accord. Sinon, je dois modifier شوية هاد l'introduction هادي. نقولوا مثلا actuellement on aborde très souvent un sujet qui occupe les esprits. Il s'agit des personnes qui recourent à la violence pour régler leurs problèmes. D'accord. On dit point ما نديرش هذيك c'est une vraie نحيد هذيك من ديك c'est une vraie حتى الاخر نحيدو ندير مباشرة غير la question. D'accord. مثلا نقول alors quelles sont les raisons qui poussent ou là alors ont-ils raison de recourir à une telle solution. ils ont كنقلبها ont-ils واش عندهم ont-ils raison واش عندهم الحق de recourir à une telle solution واش عندهم الحق انهم يلتجؤوا لحل كهذا. تكون هذيك هي لا كيسيون ديالي ونزيد من بعد من هذاك الشيء اللي لتحت. Sinon la production elle est parfaite. Bon pour l'évaluer هنايا نقدر انا نقول هنايا ان هاد لا برودكسيون il mérite واحد 8.5 على 10 دونك برافو دونك برافو. وما كرهش الاصدقاء ديالك يعني تعلموا يديروا دي برودكسيون بحال هادو وما تنساوش دائما انكم تبارطاجيو هاد لا برودكسيون مع الزملاء ديالكم. راه ما بقى والو الجهوي بارطاجيو معاهم باش يعرفوا كيفاش كتكتب لا برودكسيون اكريت باش يكون عندهم اوسي دي زارغومون في بالهم يكونوا عارفينهم. وما تنساوش كما قلت لكم غادي تهبطوا لتحت غتلقاو لو سيت ويب اللي غادي لو لين ديال لو سيت ويب اللي غادي تلقاو فيه كاع هاد لي برودكسيون اللي درت لحد الان. وبالتوفيق للجميع تهلاو فراسكم.